عمران نبابة دفترم تنا وقتی چوتی مریکک نی اوری انت کی بریسه لیکن بابا نے فیر منی انت مریک مجھے دنیا تو فیر افنے او نی پا اینو گیو ان ٹیک ان زمانے کسے چار پیسے تو تنا کارم مریک نی دعا کری کیتے اللہ نیک کیتے ہاو آسودہ و آسرات کیتے امی بابا انہوں نے پریکٹیکل تو پارس بس نے کرایہ نہ کین قرآن خرچہ نہ کین ذرا تو تمام زند پریشانی گزریں گا